السلام علیکم گوشداروکاں، مرچی مئے کرا یک انچیں سنگتے مئے کرا موجود ایں کہ آئی زندگی یک مختلفیں، یک دگہ اندازے ءَ آئی ءَ گوازینتا، یک منزلے ءَ سر بیتا۔ آئی نام ایں واجہ نوید بلوچ۔ نوید بلوچ، السلام علیکم۔ وعلیکم السلام سر۔ سر تو جوڑ وش ئے، برابر ئے، ٹھیک ٹھاک ئے؟ شکر ایں، اللہ پاک ءِ احسان ایں۔ اللہ وش جوڑ بکا۔ تو حال کن۔ شکر ایں اللہ ءِ۔ سر تو زندگی ءَ چے حساب ءَ شروع کتا؟ تئی تعلیم چی ایں؟ چے حساب ءَ تو چی کتا؟ ما وتی زندگی یک عذابی مطلب گوازینتا۔ ما یک گریبی ءِ چکی آں۔ ما وتی زندگی انچیں وڑے گوازینتا، اے ڈولا بلکیں من ڈولا کس گوازینت بھی نہ کنت۔ زندگی گوازینگ ءَ ما باز محنت کتا، بلے انشاءاللہ اللہ تعالیٰ منا اے جاگہ ءَ آورتا رسینتا۔ جی۔ منی زندگی ءِ مستریں مطلب جہدے بیتگ کہ من وت بیتگاں۔ جی۔ ہرچ کار مطلب منی وانگ، مطلب کہ ونتا، وتی وانگ واسطہ وت جہد کتا۔ سپورٹ نہ بیتا۔ بالکل سپورٹ نہ بیتا، او من موقع بھی نہ داتا مات کتاں کہ من سپورٹ بکناں۔ بالکل۔ باز منا وش۔ اللہ تعالیٰ نی اے جاگہ سر کتا۔ اول منی ماتے پتے نیک دعائیں اچیں، جی۔ دومی شمئے براتانی سنگتانی مطلب کمک ءَ چہ من اے جاگہ سر جی، بیتگاں۔ بالکل۔ اللہ تعالیٰ کامیاب بکا۔ سر، تئی تعلیم چی ایں؟ تعلیم منی تھرڈ ایئر وانگا آں۔ Third year. آؤ، تھرڈ ایئر وانگا آں۔ او وانگا باوجود من کارا آں بھی۔ کار سرا زیادہ توجہ ہے۔ بالکل سر، چے کہ بے کار ہم تو ونت نہ کنا، کلیئر گپے نا۔ جی ہو۔ جب تک تو کار مہ کنے، تو ونت نہ کنے۔ مطلب، کار ءِ باوجود وانت بہ کناں۔ نی پمشکا منی مستریں سپورٹ منی کار ایں۔ جی۔ کہ ما کار ءِ وجہ چہ وانگ ءَ انگا۔ او اللہ لاکھ لاکھ شکر ایں، ما اللہ تعالیٰ منا داتہ مچیں محنت کنگا آں، کس جی۔ اللہ تعالیٰ کس محتاج منا نہ کتا، مکاں بھی منا کامیاب کتگے۔ ہاں۔ من جہد کتا۔ او من اے چیز نہ مارت، مطلب ما اے چیز دیما نہ مارتا کہ من مطلب، من وترا اے جاگہ سر کت نہ کناں، چیا من محنت کتا، من زانت محنت ءِ مز رسی۔ مز رسی یک روچے۔ من وترا اے ڈولا کہ بداراں۔ جی ہو۔ وقتے کہ من نگبت باں، انشاءاللہ من کامیاب باں، اگہ نگبت نہ باں، شومے باں۔ بالکل۔ شوم من کامیاب باں۔ شوم کروڑانی مالک بی ہما۔ ہما مالک ہے۔ جی ہو۔ سر، تو اے نی، تو نی کارا ئے، چی کارا ئے؟ من نی میکینکی آں، گاڑیانی۔ گاڑی بنانی گیرج ءَ؟ بالکل۔ گیرج تئی وتی ایں نا، کارا ئے؟ گیرج وتی نہ ایں، بلے بس ہم وتی ایں۔ جی ہو۔ ذمہ داری۔ او ما اچیں مردم کرا کارا ایں کہ وتی ایں۔ انی دیما تئی چی ایں وانگ ءِ؟ دیما انشاءاللہ من ارادہ است کہ من وتی اے دوئیں سالاں بواناں، دوئیں سالاں بعد اگر اللہ تعالیٰ منا پیسہ دات، مطلب من محنت کو دیما شر بیتاں، انشاءاللہ من کوشش کناں کہ من بواناں۔ چی وانگا ئے تو انی تھرڈ ایئر ءَ؟ ما وانگا آرٹس۔ آرٹس۔ دیم گول چی ایں کہ لیکچرارے بئے یا دگہ چیزے؟ دیما من انگت تک مطلب آڈلے مطلب ما چی نہ پلاننگ نے۔ پلاننگ نے کہ من دیما چی بہ باں۔ جی ہو۔ کہ من گوشتا دیما انشاءاللہ اگہ من گوشتا من کہ باں، ایر ما آڈلے زانتکار مردم نہ کہ من گوشتا من لیکچرارے باں۔ جی ہو۔ مشے کہ شر انسان باں، شر ادبے گون بی، شر اخلاقی گون بی۔ بالکل، بالکل۔ مردم پہ مطلب وانگ پہ مطلب زر واسطہ زر واسطہ۔ وانی۔ جی ہو۔ مردم ہمے واسطہ بوانے کہ آ یک شر ادبے گون بی، شر اخلاقی گون بی۔ آ شر مطلب یہ شا تعلقات بی، شر مردم گوں بندی فاد بے، ہر کسی عزت و احترام بکن۔ جی ہو۔ غریب مدد تے مطلب کمکا بکن۔ و مستریں زندگی و ہمشیں۔ ما نہیں کہ مردم مطلب وتی چکاں وانینگا ڈاکٹری کہ زر بکمائینے۔ جی ہو، بالکل۔ مطلب وانگ تئی تہذیب ءَ، مطلب تئی تہذیب دا، ادب دا، اخلاق دا، ہمے چیزا زندگی ترا مطلب چیزے حصے بارے تو مطلب سر سوچ کا کہ چون ترا زندگی گوازینگی ایں۔ مطلب مستریں چیز تئی ہمیشہ جی ہو۔ وانگ زانگ ایں۔ زندگی سلیقہ سوچتا، بالکل۔ گوازینگ ایں۔ سر، ما اشکتا کہ تو فلماں بھی کار کتا۔ ما ہر آڈول ما ایکٹر نہ کہ مکشاں اور مچیں زانتکار ایکٹر آں۔ او ما یک دو فلم ما کار کتا۔ چی رول بیتگ انت؟ من آڈول ہاسی رول نہ داتگ، بلے پدا بھی رول، کمپیوٹر رول ہے، ہمے چیز بیتگاں۔ جی ہاں۔ ترا وش بیتگ انت رول؟ بالکل سر۔ ما انگا من شوق بھی ہستیں کہ دیما کار کنگے۔ انگا اگر ترا کہ بلوٹی فلم اسٹار یا چی؟ انشاءاللہ من مطلب شوق انگا ہستیں۔ ہستیں۔ انگا دیما شوق داراں بھی۔ جی ہاں۔ یک قومی ادبی زبان ہے، ایشی گار کنگ نہ لوٹیں۔ جی ہو۔ اگہ ما اے فلم ءَ کار کنیں، گڑا مئے زبان گار نہ بی۔ بلوچی ءَ چہ علاوہ دگہ فلمی توکا کار کنگ ءِ موقع برسی؟ فلم ءَ کناں۔ کنے۔ بلے مطلب گیشتر کہ وتی زبان ءَ کہ منا ایک کار کنگ شوق ہے، دگرے گانگا زیادہ من توجہ نہ دیاں، بلے وتی زبان ءَ کار کناں۔ بلوچی ءَ۔ اگہ من دست برسی۔ جی ہو۔ تو قوم ءَ چی اے ڈولا کہ تو زندگی گوازینتا، اے ڈولا تو یک اسٹیج یا یک منظری ءَ سر بیتگے، قوم ءَ نوجواناں تو چی میسج دیگ لوٹے کہ چے حساب ءَ تو چی بکناں؟ قوم ءَ من اے میسج دیگ لوٹاں کہ انچو کہ منی زندگی واسطہ ما محنت کتا، ما ترا اے جاگہ رسیتا، ما ہر آڈول مردم نا کہ انسان ترا جوڑ کتا نا، ما قوم ءَ اے میسج دیاں کہ محنت وت بکناں۔ جی ہو۔ انچیں مردم ہستیں، ماتے پتے سہارا وانگا ایں۔ اے ڈول مردم باید ایں سک بے انتہائی محنت بکن کہ آ ماتے پہ سرا بوجھ مہ بنی۔ بوجھ مہ بنی۔ باز باز منتوار۔ بس سلامت۔